بحدا بون كاب مستاي جميرو كسابة كرامبولا متوات زبطح قربت زنبروم كادرح واحد سقنا رقاي قبر خريستوسن نتقف محبراو ميديا لفعاتي تسفا حزي كي ترأيني بحاللو كادرح واحد سقنا رقاي نتقفي محبراو ميديا لفعاتي تسفا بوشما سبيتي بممثال دما قداي لفعاتي تسفا موت وشما خويننا عويلنا كي نزاربلونا تسكف نمبر لفعاتي تسفا سميح ايو مع قريب اللون كبل تصرفوا ولهم أبو مونغو خلتي أماقات مزلو انتاي كخوني خال زبل داسيسنا لنا أمريكا حيال متنقاتا هيبالا كتسلل إيخان تباهيلن زتهت أرطرا سلسة دق أنستيو تبقتي لنا اللو بعدقات بريزيدنت فينجوالا مادرو أمريكا بزكايرتو سرحيت مسبعات بيتهم كم زتتحاضة تفليت لوناي وسلام تعني هبلنا كما يتتصنحو تختاتل تنفتوتن رارا ميديا واناون موياون ميزانون تحسوتات بتومك عند قندار استات فليمنا يولنا چانالنا لايك شير سابسكرايب بمقبار سدرارا ريخونو نابتوم نلوم ألس حزنا يوم واناوي حابريتاتات كنسقر بحدا بون كاب مستاي جميرو كساب كرامبولا متوات زبطح قربت زنبروم أرقاي قبر خريستوسن برهاني لفعتي تسفام حزي كي ترها عيني كي رئيكا خيترئيني باهاللو كادرح واحد سونا أرقاي نتقافو محبراو ميديا لفعتي تسفا بوشما سبيتي بممثال دمام ميح ايو لفعتي تسفا خبل تصرفو أمونكو خلتي أماقات يمونزلو تت بزملكاتون أبو مونكو خلتي أماقات يمونزلو تت دمان بوزحات زشقلن تخون لنبعلهم كوغاغسو زصنحو كادرات حوحات كونو دغفت تودف ناي حساب فللين تمصو قالاتنا صبابقو كصرارفو مرأي لموديو مس بوزحات ميدياتات ناوطو ፖለቲካ ትግራይ ክትንትኑ ዝረአዩ አካላት ክራጽም ዝረአነት አፍ ማህበራዊ ሚዲያ ዝኾነ ልፍዓተይ ተስፋ ድማ ኣብዚ ሰሙን ዜና ህወሓት ዝነበረው ድጋፍ አልኢለለኹ ምባሉ ጽዒቡም አርሰይ ካብት ናይ ህወሓት ፖለቲካውን ሓራጊረ እየ ምባሉ ካድረታት ህወሓት ጸርፍታት ከዝንብሉ ይረአየሉ ብዘልዕሎም ሓሳባት ንብዙሓት ክምስ ከም ዘብሉ ዝዝረበሉ ዕሉል ካድረ ህወሓት ዝኾነ አረጋይ ገብረ ክርስቶስ ኣብዚ ሰሙን ድማ ነቲ ነጣፍ ማህበራዊ ሚዲያ ልፍዓተይ قفيتاونال إللو أبا صمدو زبل حساب تماساسال قوام حزوم زرأي زصنحو أكلات تفلاليو من تانغير كايو مبهالو ما يترفن زوم كلتا علول دغفت حوحات نبرو قلتا نطفت محبراو ميديا أبا مونغو أمدو محاو أتيو زلو أرغاي كم زبلو وداي لفعتي تسفا موتو شما سلزغونن أيو عويلنا زين بخيل لمبر لفعتي سرحو سرحتي يبنجرويو لك أخمدرهم كبليو تسمعو لفعتي تسفا صمدو زبل ركب كيادو سعيبو مس بوزحات عبوطت آتويز نبران تخون مس ونان ميديا هايلا دادابيتون كي ترفم أب متقررافن مكساسن بتسحون يروم أزد ما لفعتي حيزوز نبرا صمدو زبل أجندا كفوكوس كالحلح مس جمرا لفعتي تسفا اتنت أف محبراو ميديا ناي دورهو من كسقاتي يزقبر زلو بموبال مس وشما سبيتن دورهون كم مساسلو يترأي زلو برهانا ويد ما لفعتي ناي مننتك أوسلو حنساب أروم إيبل حنساب دس كبلو تقراوي خون كبل ناي مننت كلو لون تبلو معقور زي بلو ميحي خبلي قاليت وزلو أرقاي بزدواي بلن لفعتي أبندا بنا خنستي بنا عزيزو مونجورينا خمزئيا دبروتونيا ددبيونا بلئيو زوعل برهانة ددب زي بلو سب يلن كبل أرقاي قبر خرستوس بنهرز الزارب برقت أرقاي ببرهانة زي تتعرفن زي تواردن سب يلن انتبل زعبا برهانة زفلت أقودالو كبل يوز الزارب برهانة زي تعرفو سب يلن انتبلغن نأرقاي انتايلو تصرفو خون زبلغناي تقسن تأمرات نعبزوم دقفتن كادراتات نغطلن تخون تقراي بعلنا كنغنع إنا دو كنبلا ببوليتيكان بتنتانتاتن زبلو أكالات كابنن بعل خام مزللافن متصرافن وزأزر إيوز خون نقر يلن برهانن زرب أرقاي سعيبو زحابو قبر ملس زيلن تخون كابز خون نتفتات محبرو ميدياك على محتتن عرسو كم زرح قدمام كزارب تانيحو لفعتي تقدمينا بنعب مئتهم كساب حبيركا بكرامبولا متوات ونمستايز قربا محزنات سنبروم أكالات موداسوم تايك خوني خال زبل دماب نبوز حات دقفتم ونعشاقيلو زركابيو
ኣሜሪካ ከቢድ መጠንቀቕታ ሂባላ። ዋሽንግተን ከተድሕኖም ክትመጽያን ዝተብሃሉ ኢራናውያን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝተዘርግሐ ሓጢር ጽሑፍ ስጉምትን መውሳድ ድልዋቲና ክብል ኣሜሪካ ኣፍሊጣላ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዋሽንግተን ከተድሕኖም ክትመጽያ ብምባል ዶናልድ ትራምፕ ኣብ ኢራን ምትእታው ንምግባር ዝኣትዎ መጽባዕ ሸለልትነትን ሓደገኛ ክብል ድማ ገለጽዎ። ፕሬዚደንት ትራምፕ ኣብ ውሽጢ ዶባት ኣሜሪካ ሃገራዊ ሓለዋ ምውፋሩ ኣብ ግምት ብምእታው ልዕሊ ማንም ሰባብ ልዕሊ ንብረት ህዝቢ ዝፍጸም ገበናዊ መጥቃዕቲ ኣይጻወርን ክብል ኣፍሊጡ ዘሎ። ኢራን ኣብ ውሽጢ ጉዳያት ዝኾነ ይኹን ምትእታው ብሓይሊ ክትነጥቆ ምዃና ተፍልጥ። ኣብ ኢራን ኣብ ዝሓለፈ ሰንበት 27 ኣቢሉ ዝጀመረ ሰልፍታት ተቃውሞ ብውሕዱ 8 ሰባት ከም ዝተቐትሉ እዩ ዝግለጽ። እዚ ብሰንኪ ቁጠባዊ ኩነታት ዝተልዓለ ተቃውሞ ንኣስታት ሰሙን ቀፂሉ እንትኸውን ላዕለዋይ ኣመኻሪ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላህ ዓሊ ካሜኒ ትራምፕ ጣልቃን ሰኣትዩ ኣብ መላእ ማእኸላይ ምብራቕ ክህሉ ዝኽእል ዘይምርግጋዕ ብምምልኻት ክጥንቅቕ ኣለዎ ብምባል መልሲ ድማ ሂቡሎ። ኣብ ቴህራን ተቃውሞ ዘስምዕት ኣብ ገለ ሰልፈኛታት ድማ ምትእትታው ኣሜሪካውን ብኣውንታ ዝርእይዎ ኣይተስኣኑን። ክስልላ ተረኺበን ብዝብል ዝተጠርጠራ 3 ደቂ ኣንስትዮ ተቐቲለን። ኣብ ክልል ኣምሓራ ዞባ ምብራቕ ጎጃም ወረዳ ደብረ ኤልያስ 3 ደቂ ኣንስትዮን ኣብቲ ከባቢ ብዝንቀሳቐሱ ዕጡቓት ፋኖ ተቐቲለን ተረኺበን። ኣባል ማእኸላይ ዝሓይሊ ብሄራዊ ሓይሊ ኣምሓራ ፋኖ ዝኾነን ኣይቴ ኣስረስ ማሬዳምጤ ድማ ነቲ ቅትለት ከም ዝተፈጸመን ተረጋገጽ። ትስጉምቲ ግን ተን 3 ደቂ ኣንስትዮ ንጸላኢ ክስልላ ተረኺበን ብምባል እዩ። ኣመሓደርቲ ወረዳ ደብረ ኤልያስ ድማ ዕጡቓት ኣብ መዓልታዊ ዕዮ ዝተዋፈራ ደቂ ኣንስትዮ ከም ዝተቐትሉን ከም ዝቐተሉን ሓንቲ ካብአን ጸገም ንስማዕ ዝነበራ ምዃና ድማ ዝጥቀስ እዩ። ኣብዚ ጉዳይ ብተወሳኺ ሓበሬታ ዝሃበ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ድማ ኣብ ከተማ ደብረ ኤልያስ ወጻኢ ኣብ ዝርከብ ጥጃ ጎተር መገንጠያ ብዝተባሃለ ከባቢ ካብ 17 ታሕሳስ ካብ 17 ክሳብ 19 ዓመት ዝዕድመ 3 ደቂ ኣንስትዮ ተቐቲለን ከም ዝተረኽባ እዩ ተሓቢሩ። ሓይልታት ጸጥታ ወረዳ ካብ ነበርቲ ሓበሬታ ምስ ተሰምዐ ሬሳታተን 3 ደቂ ኣንስትዮ ከም ዝረኸቡ መንግስቲ እውን ኣፍሊጡ። ብምቕጻል እውን እቲ ሬሳታት ዝተረኽበሉ ከባቢ ኣብ ቁጥጥር ዕጡቓት ምንባሩን እቲ ከባቢ ካብ ቁጥጥር መንግስቲ ወጻኢ ብምዃኑ ዕጡቓት ዝቆጻጸርጉ ከባቢ እዩ። በቲ ከባቢ ካብ ዝሓልፍ ሰብ 3 ቆልዑ ብጥይት ተሃሪመን ተቐቲለን ኣብ ርእሰን ድማ ተወቂዐን ዝብል ሓበሬታ ምስ በጽሐ ሓይልታት ጸጥታ ከይዶም ነቲ ሬሳ ኣምፂኦም ንስድራ ቤታት ድማ ኣረኪቦም ዘለው። ነዚ ዘረጋገፀ ሓላፊ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ደምስ ብወገኑ ተን ደቂ ኣንስትዮ ብጥይት ተወቂዐን ተቐጥቂጠን ከም ዝሞታ ዝተፈላለዩ ተግባራት ጾታዊ ዓመጻት እውን በጽሕወን። ጾታዊ መጥቃዕቲ ብኸመይ ከም ዝተረጋገጸ ምስተሓተቱ ግን ምስ ሓኻይሚና ኸድና ምስኦም ምስከድና ድማ ዶም ቀምሶ ወሲዶም ድሒሩ ኣብ ልዕሊአን ከምዚ ዓይነት ነገር ከም ዝተፈጸመ ዘመላኽቲ መረዳእታ እዩ ተረኺቡ። መንነት ነተን ግዳያት ብመለለይ መንነተን ክፍለጣም ከም ዝተኽኣለን ትግለጽ። ሓንቲ ካብተን ግዳያት ሙያነሽ ተሾመ ዋል 17 ዓመት ከም ዝነበረትን ትግለጽ። ትህትና ቃል ኪዳን ኣለኸነን ከምኡ እውን መልካም ታዴ ዝተባሃላ ዕድሜን 18-19 እየን። ቅትለተን 3 ደቂ ኣንስትዮ ፈለማ ኣብቲ ከባቢ ምስ እንቀሳቐሱ ዕጡቓት ፋኖ ዝተኣሳሰሩ ገጻት ፌስቡክ ኣብ ዝተዘርግሐ ጽሑፍ ዝወፀ እንትኸውን ሃገራዊ ሓይሊ ኣምሓራ ፋኖ ቴድሮስ እዚ 206 ኮር ርክባት ህዝቢ ኣብ ፌስቡክ ኣብ ዘርግሑ ጽሑፍ ልኡኽ ጸላእ ድሕሪ ምቕባል ን9 ወርሒ ንጸላእ ሓበሬታ ክቐብላ ብዝጸንሓ ባንዳታት ስጉምቲ ወሲድና ክብል ገሊጹ ዘሎ። ብፍላይ ድማ ድሕሪ እቲ ዝተፈጸመ ምንቅስቓስ እውን ነዘን 3 ደቂ ኣንስትዮ ካብ ዝሓለፈ ክረምቲ ንነዊሕ እዋን ኣብ ስልያ ተጸሚደን ነይረን ብምባሉ ተኸሲሰን። እዚ ድማ ብሽፋን መዓልታዊ ዕዮ ዝገብርኦ ዘለዋ ብምዃኑ እቲ ናይ ስልያ ስርሐን ኣብቶም ናይቲ ከባቢ ምልሻ ምክልኻል መራሕቲ ፍሉይ ሓይሊ ዘብጽሕኦ ምዃኑን ብመሰረት ሓበሬታ ድማ መሪሕነት ፋኖተን ደቂ ኣንስትዮ ወታደራዊ ስልጠና ምስ ዝወስዱ ዝተመልመሉ ሰባት ብምምስሳል ኣብ ተዓሊም ቦታ ክምዝገባ ከለዋ እየን ተታሒዘን ክብሉ እዮም ተሰሚዖም። ተኣሲረን ምርመራታት ተገይሩለን ዝጥቀማሉ ዝነበራ ቴሌፎናት ዝነበረን ምንቅስቓስ ተልእኾ መን ከም ዝሃበን ሓዊሱ ኣሚነን እየን እንትኾነ ግን ድማ መራሕቲ ወረዳ ደብረ ሊባኖስ ተን መናእስያት ኣብ ስራሕ ስልያ ተዋፊረን ነይረን ዝብል ክስ ድማ ይተቐበልዎን። ሓንቲ ካብተን ግዳያት ናይ ዝኾነ ትህትና ቀረባ ዘመድ ሓላፊ ቤት ጽሕፈት መጓዓዝያት ወረዳ ከም ዝብሎም እቶም ዕጡቓት ኣብ ፌስቡክ ኣብ ዝዘርግሕዎ ቪድዮ ሽሙ ብምጥቃስ ድማ ኣተሓባባሪ ሓይሊ ጸጥታ እዩ ከም ዝበለት እዩ ተዛሪቡ። ስርሐይ ምስ ፖለቲካ ዝተኣሳሰረ ኣይኮነን ግን ሓላፊ መጓዓዝያ እየ ይብል ኣይተዘውዱ ድማ ኣብቲ ቪድዮ ድማ ብሰንኪ ተብልዕሊኣ ዝበጽሐ መሃረምቲ ከምኡ ክትብል ተገዲዳ
خبل يقارديو ما خلاي مرح حجراو حيلم حرافانو ايتا اسرس ماريدام تقدما بلعل تندك انستيو محرم تسوتاو عمص تفصيمو زبل كسي نتيجو زلوم حسيتو كن شمفانو نمصلام زعلم ايو بموبايل صوتاو متقعتاي بصحن اتقال محتتون بناصنت سحابو ايو اتسراويت بفلي منقد صوتاو عمص فصملو وي دما بفلي منقد بلعل انسغومتي زوسدلو خلق مخنيات يلن كبل ووسيخو حبيروم اسرس دما نتن ابسليات وافيرن زبلن دق انستيو كم تواقعتي كم زقصرن يزحبر بمسرات حق دنب فانو نصلاي كسلل سرخبه سب ناي موت مقطعتي كم نوسد اب خلق مدياتون تمساسال سغومت خم نوسد يفلط يو خبليوم تسمعهم زلو اما اسرت زركبو سبات مقتال كم جبن كيناتكو صديق اليو زبل حتو زقربلو مرح فانو دما مروخ اب اوان وق بفقادو ايدو زهب سبيوم يخون برزان دق انستيو اب تحتفلو يكونتات ابسليا سلستوا فرأيين تتحيزن بمسرات حق دنبي كم مروخ كينات تتحزن كبل ملسي بلو زنا هغراو حق جبن هغراو على تحزن مروخات كينات تحسيو إلنا نأمن كبل جمع بسقطلاتون دقيفو زلو بريزيدنت فنزويلا مادورو أمريكا بزكايرو تسرحيت مسبعالت بيتو تتاحيزو بريزيدنت أمريكا دونالد ترامب بريزيدنت فنزويلا نيكولاس مادورون بعالت بيتو أمريكا بالفنزويلا بزكايرو تعبي سرحيت كم ستحزو انتقلت ترامب بتروز سوشالات زرقو مقلتين أمريكا بالفنزويلا نمرحيان بريزيدنت نيكولاس مادورون بزفتسمت عوت مدقعتي نسون بعالت بيتون تماريخهم كابتها قركوت وتهجيرو خمزلو تسرحيت دما مساخبرت حق أمريكا بمتحبار مزتوادة حابيرو ترامب تسرحيت بخمي كمست خايدات ومتعمت نابي كمستو وصدون نقزي وزرزر حابريتا زيها بنتخون كاب منقستي فنزويلا زغرب مرقاقت إيلان دحيروغن توسخ حابريتا كزرقح مخانو دما ترامب أفليتو زلوم أمريكا نيكولاس مادورو حقراو تكال زي حقاو مستقار عطا فارسي مرحلة بموبايل تخصوز نبرات تتكون مادورو نزيخ السجنة تيقو يتانيحو أمريكا مادورو بكيدن متاو حابريتا نزها بسبب 5 مليون دولار كب بتحتنا كحتت من بارو دما أيرسان تخطاتلتن فتوتن رارا ميديا أنا لما لت حزنا يوم وانا ون مياون ميزانون تحسطات سعلت زوم كساب حزو كتكتاتل قوم زي صنحكم يمسوني روم تمليسنا بخلط وانا وحبريتاتات كن الرخبينا channelنا لايك شير سابسكرايب بمقبار السد رارا رايحونو